السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت ٹھیک ہے؟ امید کرینداں سارے دوست خیریت نال ہوسن۔ اڄ جیڑھے سنگر ساݙے نال موجود ہن، شبیر حیدری دے چھوٹے بھائی اختر حیدری، انہاں نال ڳالھ کریندوں، شبیر حیدری دے کجھ زندگی دے بارے وچ سوال پچھسوں، کݙݨ کنیں گائیکی دا آغاز کیتا ہانے۔ مائیک انہاں کوں پیش کریندوں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ اللہ دا شکر ہے، تساں سݨاؤ، ٹھیک ہو؟ خیریت ہے؟ فرسٹ کلاس ہو؟ شکر ہے، خیریت ہے۔ اچھا، اے گائیکی دا آغاز کتی کنے شروع کیتے نے؟ ہاں، استاد محترم سائیں۔ استاد محترم سائیں، بالکل بچپن وچ کیتے نے۔ اچھا، اچھا۔ جو کوں جݙݨ سکول پڑھدے ہن، انہیں ݙیہاڑیں دے وچ جناب انہیں کوں شوق ہا گائیکی دا۔ جی۔ انہیں ݙیہاڑیں کنیں اڄݨ تائیں گائیکی دے وچ مشغول ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، اڄ کل تے کافی عروج تے ویندے پئن تے سب توں پہلی انہیں دی غزل کیڑھی مشہور، جنہیں دے اتے سب توں پہلے مشہور تھئے ہن؟ کریں ڈھولݨا وفا کوئی دل نہ ݙیندے۔ اچھا۔ اوں توں بعد ہے او یار مجبوریاں تیں توں دور کیتے۔ او کتھ ہن جیں تے ماݨ ہمی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ استاد صاحب دے مشہور گیت ہن۔ تے ہݨ پہلی غزل تساں سب کیڑھی سݨویندے؟ استاد صاحب دا ہک غزل ہے، بلکہ گیت ہے۔ جی۔ اوندے ݙو بول شعر۔ ٹھیک ہے۔ او دل تیݙا ہے جیویں دل آکھی، ایکوں مرضی نال لتاڑ ودا۔ اے تیݙی شے تیݙا ترکہ اے، بھاویں لیراں کر بھاویں پاڑ ودا۔ او رکھی ہاں وچ توں یا پیریں وچ، یا سو سولی تے چاڑھ ودا۔ ساݙی عابد کوئی دھاں نہ سݨسیں، ایکوں کولے کر ایکوں ساڑ ودا۔ جتھوں گزرے ݙیہدن سارے، اللہ ڄاݨے کہیں دا یار اے، مولا ڄاݨے کہیں دا یار اے۔ نین وی اوندے تارے تارے، نکڑے ہتھ ہن پیارے پیارے، پیارے پیارے۔ نین وی اوندے تارے تارے، نکڑے ہتھ ہن پیارے پیارے، پیارے پیارے۔ وال وی اپݨے خوب سوارے، اللہ ڄاݨے کہیں دا یار اے، مولا ڄاݨے کہیں دا یار اے۔ ݙند متی ہن چٹڑے چٹڑے، ٻول ٻلیندے مٹھڑے مٹھڑے۔ ݙند متی ہن چٹڑے چٹڑے، ٻول ٻلیندے مٹھڑے مٹھڑے۔ سارا سوہݨا اے نہ کوئی خار اے، اللہ ڄاݨے کہیں دا یار اے، مولا ڄاݨے کہیں دا یار اے۔ سوہݨے منہ تے سوہݨا تل اے، کئی شودے دا لٹ ڳیا دل اے، لٹ ڳیا دل اے۔ خنجر وانگوں تکھی دھار اے، اللہ ڄاݨے کہیں دا یار اے، مولا ڄاݨے کہیں دا یار اے۔ ٻاہندے ہن کئی کئی بھالے جھل ٻاہندے ہن۔ رستے عابد مل ٻاہندے ہن، کئی کئی بھالے جھل ٻاہندے ہن۔ ݙیہدے راہندن عاشق سارے، اللہ ڄاݨے کہیں دا یار اے۔ جتھوں گزرے ݙیہدن سارے، اللہ ڄاݨے کہیں دا یار اے، مولا ڄاݨے کہیں دا یار اے۔ اڳلے ہݨ تساں ساکوں کیا سݨویندے پئے ہو سئیں؟ استاد محترم دا مشہور ݙوہڑا ہے، مختیار لغاری صاحب۔ جی سئیں، بسم اللہ۔ او تہاکوں سݨویندے۔ ٹھیک ہے۔ توں رنج تھئیں رازق رنج تھی پئے، او میݙا رزق اسمان توں بند تھی ڳئے۔ ہر پاسوں ڳئے میݙے در مارے، میݙا اوکھا راہ راہ رند تھی ڳئے۔ ہک قید تاں نئیں، کئی قیداں ہن، روح پنجرے وچ دل ڈھیر نہ رو جو لوک آہدن، او جیڑھا رووے ڈھیر گناہ تھیندے۔ ݙو چار ہنجوں چلو کوئی ݙر نئیں، رووے سیر دا سیر گناہ تھیندے۔ ہݨ بس کر پاݨی مک ڳیا اے، او رت نیر نہ کیر گناہ تھیندے۔ مختیار سبھئیں چلو ول روویں، تھی ڳئی اے دیر گناہ تھیندے۔ نہ دعائیں منگ میݙی زندگی دیاں، او نہ ڳول دوا میݙو توں اللہ۔ میݙی ݙو ݙینہہ دی زندگی کوں، ونڄے مونجھ نہ کھا میݙو توں اللہ۔ میکوں سندھ دیاں شالاں نئیں چاہیدیاں، او لڳے شال کوں بھا میݙو توں اللہ۔ کوئی آوے عاشق نہ آوے، میݙا کہیں نال کیا میݙو توں اللہ۔ روز دے جھیڑے او ڄاݨے، او تیݙے نال نہ کھیڑے نئیں چھکدے۔ تیݙے ناں دے ݙیواں ہک ہک کوں، ٻئے روز سنیڑے نئیں چھکدے۔ ساݙے ہوندے ہوئے ایہا غیر بھلا، او تیݙے ہوون نیڑے نئیں چھکدے۔ تیݙے در دے راول نوکر ہیں، نوکر نال جھیڑے نئیں چھکدے۔ جیڑھا چندر کوں آہدے کوجھئیں توں، او اوندا یار پتہ کیا شے ہوسی۔ جیندے مسک بنا نئیں پھل کردے، مسکار پتہ کیا شے ہوسی۔ جݙاں پیر پھلیں توں سوہݨے ہن، او رخسار پتہ کیا شے ہوسی۔ جیندے عاشق جھݨکاں چس ݙیندن، اوندا پیار پتہ کیا شے ہوسی۔ میں من گھدی ہے ہار اپݨی، او ونڄ ݙس کائنات کوں ٹر آیاں۔ اے تاں اللہ میݙا ڄاݨدا اے، جیڑھا میں حالات کوں ٹر آیاں۔ نہ میہݨے ݙے میکوں غربت دے، نہ پݨی اوقات کوں ٹر آیاں۔ تیݙی عاشق مونجھ توں مردا ہم، تہوں تیݙو رات کوں ٹر آیاں۔ ساوݨ با میݙا دل پیا تھیندے، میݙے ساوݨ با میݙا دل پیا تھیندے، اور ہتھ چما میݙا دل پیا تھیندے۔ میݙے ساوݨ با میݙا دل پیا تھیندے۔ نہ کنگݨا تے نہ ونگ دی لوڑ اے، نہ کنگݨا تے نہ ونگ دی لوڑ اے، بس دل کملے نوں تیݙی سنگ دی لوڑ اے، بس دل کملے نوں تیݙی سنگ دی لوڑ اے۔ ہے دل وچ جا میݙا دل پیا تھیندے، میݙے ساوݨ با میݙا دل پیا تھیندے۔ او تیکوں یاد تاں گھنݨ، تیݙا ٻانہہ چھڑواوݨ۔ او میݙا ٻانہپ گھنݨ، تیݙا ٻانہہ چھڑواوݨ۔ اوہا ویلا ولا میݙا دل پیا تھیندے، میݙے سامݨے ٻہہ، میݙا دل پیا تھیندے، میݙے سامݨے ٻہہ، میݙا دل پیا تھیندے۔ ہنجوں میں کملی دے چن سکݨے کینی، کملی دے چن سکݨے کینی، کم دنیا دے چن چن مکݨے کینی، او کم دنیا دے سوہݨا چن مکݨے کینی۔ اڄ رات نہ جا، میݙا دل پیا تھیندے، میݙے سامݨے ٻہہ، میݙا ہاں پیا تھیندے، میݙے سامݨے ٻہہ، میݙا دل پیا تھیندے۔ دل کے معاملات سے انجان تو نہ تھا، دل کے معاملات سے انجان تو نہ تھا، اس گھر کا فرض تھا کوئی مہمان تو نہ تھا، دل کے معاملات سے انجان تو نہ تھا۔ تھی جن کی دم سے رونقیں شہروں میں جا بسی، تھی جن کی دم سے رونقیں شہروں میں جا بسی، ورنہ ہمارے گاؤں یوں ویران تو نہ تھا، دل کے معاملات سے انجان تو نہ تھا۔ اور جی جوان۔ باہوں میں جب لیے اسے نادان تھا ضرور، باہوں میں جب لیے اسے نادان تھا ضرور، جب چھوڑ کر گئے ہمیں نادان تو نہ تھا، دل کے معاملات سے انجان تو نہ تھا، دل کے معاملات سے انجان تو نہ تھا۔ جی، میرے بھائی، بڑی آواز ہے تیری بھائی۔ ناظرین، انشاءاللہ امید کرینداں تہاکوں مزہ آیا ہوسی، چس آئی ہوسی۔ اگر چس آئی ہووے تے ساݙے چینل کوں جیڑھے نویں آوݨ والے دوست ہن، او سبسکرائب کریسن تے ویڈیو کوں لائک کر چھوڑیسو، کیونکہ لائک کر چھوڑیا کرو دوستو، لائک they کوئی پیسے نہیں لڳدے۔ اللہ حافظ، ایں ویڈیو کوں اتھیں اختتام کریندے۔